السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اڄ دی کہاݨی نال حاضر تھی ڳیاں۔ تو دوستو، سوشل میڈیا دا دور ہے۔ کل آلی سارے وقوعہ دی تہاکوں اطلاع مل ڳئی ہوسی سوشل میڈیا دے ذریعے کہ کل جیڑھا پولیس مقابلہ تھئے تھانہ کوٹ مبارک دی حد دے وچ، جیندے وچ پنج دہشت گرد جہنم واصل تھی ڳئن تے ساݙا ہک نوجوان شہریار بیگ وی اس دے وچ شہید تھی ڳئے۔ دوستاں کوں ایندی اطلاع مل ڳئی ہوسی۔ تاں جیڑھے پنج دہشت گرد اس مقابلے دے وچ جہنم واصل تھئن، اوندے وچ عرفان مریڑی، کاشی رند، سݨدے پئے ہیں کہ سجی برگا، ظفری ممداݨی تے ٻیا زاہد موچی، اے پنج بندے پولیس مقابلے دے وچ مارے ڳئے، جیڑھے دہشت دی علامت ہن۔ انہاں دے سراں دے اتے انعام ہن، لاتعداد انہاں دے اتے ایف آئی آراں ہن۔ کتنے بنداں دے قاتل ہن، کتنے انہاں ڈکیتیاں ماریاں ہن۔ اے کوئی دوستاں کول کوئی لکی چھپی ڳالھ نہیں۔ اے سجو برگے دا اپݨا گینگ ہئی، جیڑھا ہݨ ابراہیم لادی دے نال انہاں اپݨے گینگ کوں ونڄ کے ضم کیتا ہئی۔ اے ہݨ کٹھے وارداتاں کریندے ہن۔ کاشی رند او درندہ ہے، دوستاں کوں پتہ ہوسی، جیں کجھ اپݨا سال کھن پہلے کوٹ ادو دے وچ ترے معصوم جواناں کوں شہید کیتا ہے۔ دوستاں کوں علم ہوسی، اس ٹائم اے فرار تھی ڳیا ہے۔ اے عرفان مریڑی، سجی برگا، اے کاشی رند، شاکے کھک کوں مارݨ دے وچ وی انہاں دا ہتھ ہے۔ اے ہن، اڄ او جہنم واصل تھی ڳئے۔ وقوعہ دوستو ایویں تھئے کہ تھانہ کوٹ مبارک دے ایس ایچ او کوں اطلاع ملی ہے کہ دہشت گرد وستی ہک تھانہ کوٹ مبارک دے نال اڳلے پاسوں بخاری چوک تے اڳوں ہک وستی ہے، اپݨا وستی درویش لشاری، اتھاں بھئی دہشت گرد ہن۔ ایلیٹ فورس آلے اپݨے جواناں کوں گھن کے اتھاں موقع تے پہنچن۔ انہاں کوں گرفتار کرݨ واسطے پہلے اعلانات ہی کیتے ڳئن کہ تساں اپݨے آپ کوں گرفتاری پیش کر ݙیو، پولیس تہاکوں ہر پاسوں گھیرے چ گھن گھدا ہے۔ لیکن بجائے انہاں دے گرفتاری ݙیوݨ تے انہاں فائرنگ کیتی ہے، سدھی سٹریٹ فائرنگ پولیس دے اتے کیتی ہے۔ سب توں پہلے ہک راہگیر ہئی عطا محمد جیاݨی، اوندیاں لتاں دے وچ فائر لڳن، جنہاں کوں پولیس آلاں دستی ریسکیو کر کے تے ہسپتال پہنچائے۔ ساݙے ݙو جوان اڳاں نکل ڳئے ہن، جیندے وچ ہک شہریار بیگ شہید تھئن، انہاں دے نال ہک ٻیا وی ہئی ساݙا جوان، او زخمی تھئے۔ اے گھاہ دے وچ ہن لکے ہوئے۔ تاں او جیڑھا شہریار دے نال ٻیا جوان ہئی، اس ہک ویڈیو بݨائی ہے، ویڈیو بݨا کے اپݨے افسران در سینڈ کیتی ہے بھئی شہریار شہید تھی ڳئے، میں زخمی تھی ڳیا، اتھاں اساں ہیں۔ اے تقریباً 12، 12:30 وڄے دا وقوعہ ہے۔ اس توں بعد اطلاع تھئی ہے ڈی پی او صاحب کوں، ڈی جی خان احمد محی الدین صاحب کوں، او اپݨی فورس گھن کے آئن، تھاݨے کالے توں آئی ہے، تھانہ کوٹ مبارک توں پولیس فورس پہنچی ہے۔ جیڑھے شہریار دے ورثا ہن، اے وی پہنچ ڳئن، بڑے پریشان ہن۔ اس دا والد صاحب تریمنٹ چیک پوسٹ اتے، او وی پولیس دے وچ، او وی پہنچ ڳئے، ٻئے وی رشتہ دار پہنچ ڳئن۔ جیڑھے شش و پنج دے وچ ہن کہ ساݙا جوان اڄیں ریسکیو نہیں تھیندا پیا، آیا کہ او شہید تھی ڳئے، آیا کہ او زخمی ہے، کس حالت دے وچ ہے تے کس حالت دے وچ نہیں، کیونکہ پولیس مقابلہ تھیندا پیا ہئی، اڳاں جوان نین ونڄ سڳدے اس کوں ریسکیو کرݨ واسطے۔ تاں صرف اوہا ہک ویڈیو ہئی جیڑھے انہاں دے ورثاء کوں ملی ہے تے او شودے دعائیں کھڑے منگدے ہن کہ اللہ پاک ساݙے شہید کوں زندگی ݙیوے، اگر شہید تھی ڳئے تاں اوندے درجات بلند کرے۔ تاں دوستو، ایندے وچ ہݨ پنج درندے ہن جیڑھے دہشت گردی دے وچ اشتہاری ہن، نامور اشتہاری ہن۔ سجو برگن نامور اشتہاری ہے، عرفان مریڑی نامور اشتہاری ہے، اس توں علاوہ کاشی رند وی نامور اشتہاری ہے۔ اے ݙو جیڑھے ہن، ظفری ممدانی تے زاہد موچی، اے غیر معروف ہن، لیکن ہن اس گینگ دا حصہ او وی۔ تاں اے انہاں نال جیڑھے پولیس مقابلہ تھئے، تاں تقریباً 15 تاں راکٹ لانچر فائر تھئن، 15۔ بے شمار گولیاں چلین اتھاں، آنسو گیس چلن، ہینڈ گرنیڈ چلن۔ تقریباً 7:30 وڄے تک اے مقابلہ چلدا رہیے، 7:30 وڄے تک۔ اڄ 11 وڄے اوندا جنازہ ہے شہید دا، کالا کالونی دے وچ۔ رات اوندا جنازہ ہے شہید دا 9:30 وڄے پولیس لائن دے وچ۔ جئیں ساݙے تے اے قربانی ݙتی ہے۔ کوئی دوست آہدن پولیس ساݙے واسطے کے کریندی پئی، پولیس ساݙے واسطے قربانیاں ݙیندی پئی ہے۔ اساں سلوٹ کریندے ہیں اس شہید کوں کہ جئیں وطن تے ساݙے واسطے اپݨی جان قربان کیتی ہے۔ اے جئیں درنداں دے اڳوں جیڑھے سینہ تاݨ کے اڳاں ویندن، جیڑھے دہشت گرد اڳوں کلاشنکوفاں نال کھڑوتے ہوندن دوستو، انہاں دے ہتھیں کوئی پھلاں دے ہار نہیں ہوندے بھئی جیڑھے انہاں پولیس آلیاں کوں پواوݨے ہوندن۔ انہاں دے ہتھیں پھلاں دے ہار کونی ہوندے، انہاں دے ہتھیں گولیاں ہوندیاں۔ اے دلیر ماواں دے دلیر پتر ہوندن جیڑھے دہشت گرداں دے اڳوں ونڄ کے سینہ تاݨ کے آندن۔ اے پنج دہشت گرد، نامور دہشت گرد جیڑھے ہن، اے ہݨ لادی گینگ دے وچ شامل ہن۔ تاں لادی گینگ دی کمر ترٹ چکی ہے اس ٹائم۔ اس ٹائم لادی گینگ دی کمر ترٹ چکی ہے۔ اور ابراہیم لادی، توں میری ڳالھ یاد رکھیں، عنقریب تیݙا ایہو انجام تھیوݨ والا ہے۔ بچدا توں نہیں، نہ تیکوں اے ڈی پی او جیڑھا احمد محی الدین صاحب ہن، نہایت دلیر افسر ہن، تیکوں رکھدے اے وی نہیں۔ انشاءاللہ تیݙا وی انہاں دے آنگݨ بھیانک انجام ہوسی۔ ہر ویڈیو دے وچ میں تہاکوں گزارش کرینداں کہ تساں سرنڈر کر رہے ہو، لیکن تساں آہدے وے اے موت ٻنہاں واسطے، ساݙے واسطے تاں موت ہے کونا۔ تاں اڄ انجام تساں ݙیکھ گھدا ہے۔ کیݙے سوہݨے جوان ہن جیڑھے اس دنیا توں ہݨ لڳے ڳئے۔ اے جوان نہ، چاہے دہشت گرد ہن، لیکن جوان تاں ہن نا، ڈی جی خان دے جوان تاں لڳے ڳئے۔ کیڑھا انہاں زندگی دے وچ کوئی اچھے کم کر کے ڳئے؟ لوگ انہاں کوں کیا اچھے الفاظ نال یاد کریسی؟ انہاں کوں اچھے الفاظ نال یاد نہ کریسی۔ ہمیشہ اے ڈکیت ہی تے ڈاکو تے بدمعاش تے دہشت گرد ڳݨیندے رہسن۔ اور اے ٹھپا انہاں دیاں اولاداں تے وی لڳدا رہسی۔ اے نہیں جو انہاں دی اولاداں تے ٹھپا نہ لڳسی۔ کجھ عرصہ پہلے دوستاں کوں یاد ہوسی، اسے سجی برگے دا ہک بھرا قتل تھیا ہے۔ اڄ سجی برگا آپ ہی لڳا نہیں ڳیا، عرفان مریڑی لڳا نہیں ڳیا۔ عرفان مریڑی تاں آہدا ہئی میں پور چیساں، میں اپݨے بسرے مریڑی دا میں پور چیساں، اڄ پور دا رزلٹ ݙیکھ نہیں سڳدا۔ تو دوستو، میری گزارش اے ہے کہ اپݨے ٻچاں کوں تعلیم دا زیور ݙیو یار، اپݨے ٻچاں دے تے اے بندوق نہ ݙیو۔ اپݨے ٻچاں کوں کجھ تعلیم والے پاسے گھن ونڄو، انہاں کوں کجھ شعور آوے، کجھ عقل آوے۔ اے جوانی دی جیڑھی ایج ہے، اے نہایت ہی خطرناک ہوندی ہے۔ اس کوں بڑے احتیاط نال جیڑھا ہے اپݨے ٻچاں کوں جیڑھا ہے بندہ سدھے رستے تے لاوے۔ اڄ تساں او ݙیکھ گھنو بھئی ساݙے جیڑھا جوان شہید تھئے، کیا اوندے ٻچے یتیم نہیں تھی ڳئے؟ اس دی شہید دی بیوہ، اس دی گھر والی بیوہ نہیں تھی ڳئی؟ اس دے والد کوں دراصل اوندی کمر نہیں ٹوٹ ڳئی؟ لیکن انہاں دے سر فخر نال بلند ہے کہ انہاں دا بیٹا شہادت دے رتبے تے فائز تھی ڳئے۔ او فخر کریسن۔ تے جیڑھے اے پنج دہشت گرد موئن، کیا انہاں دے ورثا فخر کر سڳدے؟ اے فخر کرن نا۔ ابراہیم چکرانی، اے تیݙے ساتھی ہن۔ جیڑھے پنج دہشت گرد موئن، اے تیݙے ساتھی ہن، کٹھے ٻہہ کے روٹیاں کھاندے آوے، کٹھے ٻہہ کے وارداتاں کریندے آوے۔ جیویں تیکوں پتہ لڳ ڳیا ہئی بھئی او پولیس دے نرغے اچ آ ڳئن، توں ڄݨا بݨیں ہا۔ پہاڑ توں لہویں ہا نا، تلے مقابلہ کریں ہا نا، انہاں کوں بچاوݨ دی کوشش کریں ہا نا۔ توں ہی تاں سامݨے نہیں آیا، تیکوں ہی تاں پتہ ہئی بھئی میں سامݨے ویساں تاں بچ کے میں کونی آوݨا۔ اور ابراہیم چکرانی، روزانہ توں بندے اغوا کھڑا کریندیں، روزانہ توں کروڑاں روپے تاوان کھڑا منگدیں۔ پچھلے ݙیہاڑے تیں ݙو لوڈر والے اغوا کیتے، وت تیں انجینئر دے پتر کوں اغوا کیتے، وت تیں 11 جیاݨی ٻئے اغوا کر گھدن۔ اے کوئی انسانیت ہے؟ یا سارے پاکستان دے وچ جیڑھی گورنمنٹ ہے، کیا اوندی رٹ کونی؟ انہاں اپݨی رٹ قائم کرݨی ہے اور تیکوں ݙکھائیسن بھئی رٹ کیویں قائم کریندی ہے۔ توں کوئی اداراں کول وݙا جوان نہیں، اداراں کول زیادہ تیݙے کول اسلحہ کونی، اداراں کول زیادہ تیݙے کول فورس کونی۔ توں تاں مقابلہ نہ کر سڳدا انہاں نال۔ جیڑھے ایݙے نامور دہشت گرد اڄ مارے ڳئے، توں کیڑھی شے ہیں؟ تیݙے نال دے کتنے ساتھی دنیا توں ٹر ڳئے۔ ہݨی ویلے سرنڈر کر ونڄ، سرنڈر کر ونڄ، اپݨی جان بچا ونڄ۔ مقدمہ چلسی نا، جان بچا ونڄ اپݨی۔ جی دوستو، ہݨ میݙے کجھ دوست ہن جیڑھے اس علاقے تے رہندے ہن، میں انہاں نال رابطے دے وچ ہاں۔ کل والی ویڈیو دے وچ انشاءاللہ میں تہاکوں اے ݙسیساں بھئی اے پہاڑ توں تلے آئے کیوں ہن، اے پنج دہشت گرد جیڑھے پہاڑ توں تلے لتھن، اے کس مقصد واسطے آئے ہن؟ کیا انہاں کوئی بندہ اغوا کرݨا ہئی، کیا انہاں ڈکیتی کرݨی ہئی، یا انہاں کوئی بندہ مارݨا ہئی؟ اے پوری ڈیٹیل میݙے کول کل آسی، میں کل دوستاں نال پوری ڈیٹیل میں شیئر کریساں تے دوستاں کوں ݙسیساں۔ تے دوستاں کوں اے ݙسی ونڄاں بھئی کل کجھ لوگ آہدے پئن حبیب مریڑی وی مقابلے چ ہے، لیکن حبیب مریڑی دا ہک ویڈیو بیان آیا ودے، تساں ݙٹھا ہوسی۔ اس آکھیا میں تے اس ٹائم بلوچستان وچ ٻیٹھاں، اے ہݨ نماز پڑھی، قرآن پڑھدا ٻیٹھاں، اے سامݨے بھئی میں تے اتھاں ٻیٹھاں، میکوں کوئی پتہ کونی، میں اس مقابلے چ انوالو وی کوناں۔ تاں دوستو، کل وت انشاءاللہ تہاکوں اس دی پوری میں تفصیل ݙسیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔